قرآن نبی دے چہرے دے بارے پوچھے آ قرآن دا وضوحا میں نبی دیاں زلفان دے بارے پوچھے آ قرآن دا واللیلی ازان سجا میں نبی دے دندان دے بارے پوچھے آ قرآن دا یاسین میں نبی دی زبان دے بارے پوچھے آ قرآن دا ونجم ازان ہوا مازاللہ صاحب کم وما گوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا میں نبی دے سینے دے بارے پوچھے آ قرآن دے علم نشرح لکا سترک ووزانا انکا وزرک اللذی انکا زہرک وربانا لکا ذکرک میں نبی دی عمر دے بارے پوچھے آ قرآن دے لا امرو کا انہم لفی سکراتہم یا مہو میں نبی دی چادر دے بارے پوچھے آ قرآن دے یا ایو حل مدثر میں نبی دے کمبل دے بارے پوچھے آ قرآن دے یا ایو حل مزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا اعوذ علیہ ورتل القرآن ترتیلا میں نبی دے شہران دے بارے پوچھے آ قرآن دے ان اولا بیدن وزے علی ناسے للذی بے بکتا مبارکا واہو دلل آلمین میں نبی دے شہر دے بارے پوچھے آ قرآن دے سبحان اللذی اسراب عبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصا میں نبی دے صحابہ دے بارے پوچھے آ قرآن دے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراؤم رکان سجد یبتغونا فضلا من اللہ ورضوانا میں نبی دے مقام دے بارے پوچھے آ قرآن دے وائز آخاز اللہ میثاق نبیین لما آتیتکم من کتاب و حکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم واخذتم على ذلكم اجري قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين میں نبی دیاں صفتاں دے بارے پوچھے آ قرآن دے یا ایوہ نبیو انا ارسلنا کا شاہد و مبشر و نذیر و داعیا اللہ باذنہ و سراجا منیرا Oh, man.